በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ጣዖት መምላኽ ዝበዝሐሉ ህዝቢ እዚ ታሕታይ ምድሪ ከለና ንላዕሊ ሰማይ ዝኸውን ስንቅ እዚኣን ንጭነቐላ ስጋ እዛ ንጭለቐላ ብእውነት ከምቶም ካልኦታይ ኮንካን ንምሳሌ ከምቲ ናይ ኤፌሶን ቤተ ክርስቲያን ዘሎ እንታይ ትጸገሙ ሕማም ይግዛኣልካ ንስኻ ሓንቲ ቓል ጥራሕ ተዛርብ ወዲ ኣብ ገዛኻ ሓዊ እዩ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ክርስቶስ ተንሥአ እሙታን በዐቢይ ኃይል ወሥልጣን አስሮ ለሰይጣን አግዓዞ ለአዳም ሰላም እምዝየሰ ኮነ ፍስሐ ወሰላም። ሰላም ጥዕና ሃበልና ኣመላ ዓለም ትርከቡ ዘኽበርኩም ዘ ክርስቲያን ብጐይታና ኣምላኽና ኢየሱስ ክርስቶስ ፍጹም ሰላምታ ኸመይ ጸኒዕኹም ኸመይ ቐኒኹም? ኣሜን። እግዚኣብሔር ኣምላኽና ብሰላም ብፍቕሪ ኣብ ዳግማይ ትንሳይ ክንራኸብ ቅዱስ ፍቓዱ ስለዝኾነልና ስሙ ካብ ኣጽናፈ ዓለም እስካብ ኣጽናፈ ዓለም ዝተኸበረን ዝተመስገን ይኹን። እንኳዕ ድማ ናብ ዳግማይ ትንሳኤ ኣብፅሐካትኩም እሞ ዝኸበርኩም ዘ ክርስቲያን ዳግማይ ትንሳኤ ምክንያት ምግባር ሰሙናዊ መደብ ክሳቴ ሚድያ እንሆ ጀሚሩ ሎ። ከም ትፈልጥዎ ክሳቴ ሚድያ ዝተፈላለዩ መንፈሳዊ መርሃ ግብሪ ዝመሓለፈሉ ኦርቶዶክሳዊ ሚድያ እዩ። ነዚ ሚድያ ክትካተሉ ኣቐዲምና ብክብሪ ንዕድም። እሞ ዝኸበርኩም ዘበ ክርስቲያን ብቐጥታ ናፍቲ ናይ ሎም ዓንቲ ፎኖና ቅድሚ ሕላፍና ግን ዘማሪ ክብሮም ገብሩ ጻድቅ ትንሳኤ ክርስቶስ ኣመልክቱ ዝለና ነገር ሎ ተኻትልና ንመለስ። ትንሳኤከ ነእንልኦመነ ትንሳኤከ ነእንልኦመነ ብርሃነ ከፈኖ ዲቢነ ብርሃነ ከፈኖ ዲቢነ ብርሃነ ከፈኖ ዲቢነ ብርሃነ ከፈኖ ዲቢነ። ንዘማሪ ክብሮም እግዚአብሔር አምላኽ ዘማሪ መላእክት የስምዐና። እሞ ናፍ ናይ ሎም ዓንቲ ፍኖና ቅድሚ ምሕላፍና ግን ቅዱሳን ኣቦታትና ስለ ጐይታና የሱስ ክርስቶስ ተናገርዎን ጐይታና ኣምላኽና የሱስ ክርስቶስ በዓሉ ዝተናገሩን መንፈሳዊን ቁም ነገራት ከጨብጠኩም። ኣብ መቓብር ዘለዉ ኩሎም ድምፁ ዝሰምዑሉ ሰዓት ክመጽእ እዩ። ጽቡቕ ዝገበሩ ንህይወት ትንሳኤ፣ ክፉእ እውን ዝገበሩ ንፍርድ ትንሳኤ ክለዓል እዮም ሞ በዚ ኣይትገረሙ። ዮሃንስ ወንጌል ምዕራፍ 5 ካብ ቁፅሪ 28 እስካብ 29 ኢየሱስ ድማ ከም ዝበለ ትንሳኤን ህይወትን ኣነ እየ፣ እቲ በኣይ ዝኣምን ተሞተ እኳ ህያው ክኸውን እዩ። ዮሃንስ ወንጌል ምዕራፍ 11 ቁፅሪ 29 ሐዋርያት ናይ ጐይታ ኢየሱስ ክርስቶስ ትንሣኤ ብዓብዪ ሓይሊ ይምስክሩ ነበሩ፣ ኣብ ኩሎም ድማ ዓብዪ ጸጋ ነበሮም። ግብረ ሐዋርያት ምዕራፍ 4 ኣሜን። ኣምላኽና ኢየሱስ ክርስቶስ ዝኸበረ ብርሃነ ትንሳኤኡ ብድምቀት ኣኽቢርና በረከቱን ጸጎን ክንካፈል ቅዱስ ፍቓዱ ይኹነልና። እሞ ዘኽበርኩም ዘበ ክርስቲያን ንምእተው ዝካበልኩ ብቐታ ናፍትናይ ሎም ዓንቲ ፈነወ ክሕልፈኩም እየ። ያሬዳዊ ጣዕሚ ዝማሬ ክህልወና እዩ። ከምኡውን በዓሉ ዝምልከት ስብከተ ወንጌል ብኣቦና ኣባ ገብሪ ምድሪ ሰላም ኣቐርበልና እዩ። ብድጋሚ ርሑስ በዓል ጻንሒትኩም ስክሳት ሚድያ ይኹን። እልል በሉ በሓድነት ዘምሩ አመስግኑ ንኽብሩ ዘምርሉ ከም እግዚአብሔር ማንም የለን በሉ እልል በሉ በሓድነት ዘምሩ አመስግኑ ንኽብሩ ዘምርሉ ከም እግዚአብሔር ማንም የለን በሉ። ኣብ ሓጢአት ባርነት ከይነብር ከሎና ካብ ቤቱ ርሒቕና ትእዛዙ ጥሒስና ጸላቱ ኸለና ግን ዘይጭክንና ውዕልቱ ግሩም እዩ
መስገን ኩልና ውዕለቱ ግሩም ይሁን መስገን ኩልና እልል በሉ በሓድነት ዘምሩ አመስግኑ ንኽብሩ ዘምርሉ ከም እግዚአብሔር ማንም የለን በሉ እነሱ ትሕት ኢሉ ንስጉን ደሙን ግን በልዕ ሂቡና ሕያዋይ ጓሳዩ የለ ዝሰያኑ ንምድሃኒ ያለ ምስጋና ይሁኑ ንምድሃኒ ያለ ምስጋና ይሁኑ እልል በሉ በሓድነት ዘምሩ አመስግኑ ንኽብሩ ዘምርሉ ከም እግዚአብሔር ማንም የለን በሉ ሕይወቱ ዘሕለፈ ከም አምላኽ ምን አሎ አብ መስቀል ውዒሉ ኩሉ ዝከኣሎ ስርሑ ዘድንቕዩ ሓቂ እዩ መንገዱ ምሳና ውን ኮነ ካብ ሰማይ ወሪዱ ምሳና ውን ኮነ ካብ ሰማይ ወሪዱ እልል በሉ በሓድነት ዘምሩ አመስግኑ ንኽብሩ ዘምርሉ ከም እግዚአብሔር ማንም የለን በሉ ስርሑ ዘድንቕዩ ከምቲ ዘፍቀረና ካብ ዘይወዳ ፍቕሩ በረከት ሂቡና ኣይዝረቡን እዩ ናይ ኣምላኽና ውዕለት ምስጋና ንቐርብ ንዘምር ብሕብረት ምስጋና ንቐርብ ንዘምር ብሕብረት እልል በሉ በሓድነት ዘምሩ አመስግኑ ንኽብሩ ዘምርሉ ከም እግዚአብሔር ማንም የለን በሉ እልል በሉ በሓድነት ዘምሩ አመስግኑ ንኽብሩ ክርስቶስ ተንሥአ እሙታን አሰሮ ለሰይጣን ሰላም ኮነ ሰለስተ ጊዜ ነማዕት በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። አብ ኩሉ ኽርናዓት ዓለም ኮንኩም ነዚ ካብ ከሳቴ ሚዲያ
بدأت تلفزيون زم حلالف من فسوا البرنامج أما كنت تالت ركوبهم أما أنا كريستيان بملوهم لحد غنيهم بدقامي إنقع داق ما يتنسأي بسلامة بتحنا أسكي إنقع نداق ما يتنسأي بسلامة بتحنا علي لله نمسكن آمين إجزابير أملاخنا أبز حلفة صومون بعلة تنسأي برهانة تنسأي أخبيرنا تحقاسنا يقتصل الله نومد ما داق ما يتنسأي نخبر لنا نزيز فقد أملاخ كبر مسكانا نعيخنا سلازي أبزيني نوم معنتي تمرتنا دما رؤس زغالة أمني داق ما يتنسأي تايز مثل إجزابير أملاخ تايز أمرنا كن رئينا كن ميقنا أبزي نينو معانتي تمرتنا نينو معانتي تمرتنا رئيس لزخون دولو يوهانس ونجيل معراف إسراء فقدي إسران حادن يوهانس ونجيل معراف إسراء فقدي إسران حادن سلام نعاخاتكم يخون سلام نعاخاتكم يخون سلازي أبزي ناي داق ما يتنسائي انتاينا كابينا نجمرو تتمرت تايلنا ازوم ايهود سقيلوم مقابر كورد زقابرو ولا بدحريو زتخطاتو الوون ناي كرستوس تنسائي كيف اللت تشت عابيتو خنبر ناي كرستوس تنسائي نعلم كي نقر بطعمي بطعمي عبيت عاري يوم قيرون خقرمكم مجمّريا كان مقابر مصورة دي يوسيفني قديمو سمن بقبو قنيزوم نا مقابر مسعطوة انتا يوم قيرون ايهود نا بيلاتوس يوم كيدوم نا منقص بيلاتوس يوم كيدوم سنستا يوم يلوم موتيلنا بكا أفسال ساي معلتي كل عليه بالنيرو كل على كاي كلني لهم قند ما دك أما زامرت قن سريق أم كوس دوا خل يوم دك أما زامرت سريق أم وسيدهم كا كرستوس تسيئلهم كوري سلز خلو أبزن إحنا عبيتنا كأخن جبرين عند الليلهم سخاف عاتم يفلتهم نيري بيلاتوس بدم بجرو تصعنا جيرهم لمبر بدن بي أملاخنتو يردو نيرو حيلو يردو نيرو بدل كم زي بلو نسوح أملاخ مخاني فلت نيرو ومن تايت دو ليلو ومسود ما قريحو بكا كام ناي كيسار يلوم كيسار ناي بيلاتوس العلواي نقسو ناي روما بوز من روحو تفلطو حيالان شفرا وتادر مسافنتي مدبل ناي لوم حرايلو أربعة فلوتات كم نايك إسار جيرو توسخت غامعات وتدرات نتهم قابر كتكباب جيرو عندنا بعلو وريد ونعنايلو نتهم قابر نقول فيك حتم جيرو نمتعي خومز قبر زلو كرستوس كل عالي زبل امنات نيرو وبيلاتوس سلازي ايهود بدحر إقاني كفاتهم سلاز فلوتهم هواريات سريعو مسيدهم مخي بهاليلو بيلاتوس تاي غير تاينا معات وتدرات فلوتات وتدرات غير بقول فحاتيمو افتابوتا زور تور مانم سب قلقل كم زي بلاي غيروان سلازي برستاس دماء امني حازو مجنس فتح لي بلا وتدرات حزوه بقى خمو كابت مقابر كرستوس ارسل ساي معلتو تسي كتسو خلو تسايو ريو ما يوم كله سلازي مصر اي واس تفطر وزقبيو تا وين تولزم لقا كهناتات انا يهود مرحتي بقى كرستوس تلا عيلو خمزيلو نحلنا خلنا ستميلنا خلنا كرستوس تلا عيلو بعين النار إنام سوالو سقبالو كم أخيتو بلو زي أخت بهال دي بالله نقريا
من تاي داخل بليلو ما عاد غنزه بلع حبهم غبو ما قرش خفيلو نحلنا يا دقاس وسيدنا ايمو دقاس مسوسدنا دقا مزامور تسري قوم وسيدو مايلكم تزارو ايلوم يوم نتي ناي كريستوس تنسايو كاينغرن عالم كيفلت صعروم قصيلوم يوم ايهود مالو حرايلوم كم تزولوا ما اوريو عبتي مدر اسرائيل كوم يورنيرو جن اغزابير كاني كتتاللو اي تخلني خمو كريستوس لكخ لعل كلوس مسعود مال كاب حمشتميت زين سموتات تلعيلوم يوم كم مقابل ازوم حمشتميت دما نابي اتيوم تيلنا ناب اسرائيل يوم اتيوم نفتي نابي تصبوم ناب زمدوم يوم كايدو سلازي نبي سبب عاتيهم قال يوم نبحوهم قال يوم نولدهم نببقهم نحقهم ديو نبقلهم أطلغلغ بلهم إسرائيل تايجركم أبز سومن يلوم يحطوني روم توم موتات نبي سبب أبز سومن تايز غوركم من قرل منم حدا مسحاتني رو مسح مسحاتي نصي تسقيل نصي مات نو مسح مسحاتي كونن سو كريستوسي سو أملاخي سي خموت على العلنا بتبتص بيلهم إسرائيل ما نتنا يا يهود مثلا حسوت مسكرنا قوليو خوات سجوارو تم موتات كأني مسكرونيرم سلزي نتايكو بلو جميرو ما يهود رقومات سلزنا برو نجزا بيت الصبام نجزا ولادو عين فلتكم نينا يبلوهم نيرم تهونكم ديت فلتنا بخمزي أما علت بزي أما علت بخمزي أما بزي أسعة عارفة بزي أخمزي أنا قبرني أنا الأولو ندحريت ناتم لسو يذكرهم نيرهم مالت إذن تأيدر إنا ني كريستوس تسائي تحابيو تصويرو ترفة آيكونن بزم ناي آيهو داوان قن كفاعت بزحنا قرات دنگرگر كفتر تغيريو برغست دنگرگر أفتو ما يهود طرح سيكون ولا بحواريات بعلوم نيرو ناي ايهود دنگرگر بغفات بتنكولي ريوم يوم يا بوتا دروم نتحلو اي ما اغلوم وطيو كاون لعنخا أبدك اما زامرت بحواريات تفتار دنگرگر كانيرو بغفات زيكون اسك حق دي خوون الكا ترطر مفتارات كا أب حواريات عتير أني رومالت. أوه. حدا نجرب زي كمين يرتي دنجر قرام تيلنا. تنا والد. أنا حيزن نامنا كريستوس مقابر ليت مسكدا. بكا. كرخب أيك علانت مقابر تفنى غيلس أني حوان. حزن هذه من وسيد ومن سريع وسيد ومن العلو إلى الناتج النغا. صعد خدان استخدنو كلتا ملاخت مزيوم هد ايلوم بزي فرح انقوا سلام انتينت هياو اما اخل موتا تدلي اللخن نسو ابزي يلن ايلوم نغيروم منيو نوا بزرغاغي صنين تنساي كريستوس نساتن دماني كيدن ناغويا نا حواريات تعصيوم فرحوم ابغزا سلازنبرو انداسي بالكم يلان نا بسيرونوم تخون كني لمن بكا كريستوس تلعيلو يلنا مقابر مركز بيتروس قويو خيدو أراغي تمتي قنتم زنبور حواريات دنگر قرأتي وموني بحق ديو تلعيلو دي زبل قن لانگا لانگا ترت أرثات نيروهم حدب زي مستالي زخوننا افتنا اي ماهوس من قدي زنبورن حواريات زي مستو عال أوه. نعم ماهوس كاب يورسالم سوسا معرافي بلا سوسا كيلومتر نبلا رح أزبالت ترحق عمو كلتا حواريات كلتا دك أمو زامرتي يقو عزوني روم يبلوم باعندم تا ترقم ناي ونجيل لقاس زوم كلتا حواريات اوان تا ايزو بلوم قولو بيان لقاسن يلو يقمت عمو بقلت غيرو شمم اقمت عمو اللمالت سلازي نعلو لي أمزخدو نيروم بصعبا كريستوس ناتو سقلت حزينوم ناتو نمقابر مورات حزينوم
كمي إيز نقر إنهم تي تسيو استبعالي نقر قن قبل بزح سلا زي قبر و عندنا ناي كرستوس مقابر مراد حزين و نعلو من قد خدو خلويو من قد نعم سيلو كرستوس أمون قوم حوس سيلو مالك كالس سمسيلو أبزي تايب لنات وانجيل بدن بمبو بمبو عينهم تشفينو نيريلو مين يزي سبزي كرعيوان كفلتوان بزي كؤل ملكع سلازي كم من قد نعقن حوس سيلو ناقوم نتايلو تزارب أم سمعوس بزعبا من دعهم تزارار وزلهم تايز نقر بزعبا من يوم سلمنيهم تزارو وزلهم إلى حاجتهم قال بيان تايلو نسخة قاشا ديخا نزعدي عبزي سومن استقبرا نقر هاي سمعخان ديخا إلو حاجتهم يسوس كان تايو بزعبا انتايو انتايو تقبرا نقر اللديو إلو قال بيان خام هنزمن نابقزع بهرن بصرحون بقالون برتع زخون نبي نازراوي بزعبا نازراوي يسوسينا نزارب زلنا ناي كانت حلقوت ايهود من بدل زي بلو يحلفهم هي ومو نموت فريد وملو نموت حلفهم سقيل ومو بصعوين نزارب زلنا إلو قالي تقول له مالت رؤسو دفق بيلو قولو بيان دقنا ما سعب بيلو نحنا قن بزعبا زين نازراوي يسوس قن إلو بجع يورساليم كخوينيو إلنا تسفا قيرنا لونيرنا تهير إلنا بزي بكا تلعيلي إزبل جبوت كمزي تقبلوه ترتر كمزلوهم امنتهم قدلو كمزلو يرئي تايز مزلو نحنا قن يسوس نازراوي نسرائيل بجع كخويني إلنا تسفا قيرنا لونيرنا إلو ناس قن قن النحازة نبعاد كو ترتر إلو إزازار وزلو تاي مالوتيو جن تخلفنا ايزو بلو زلو دحار كرستوس جن مسرع يوم كوناتاتهم انتم زي تستوعلو ايلوهم بزعبا نبيات زيستزاربو لبخم كان امان زدنگوه نبياتات انتايلوهم الكم ندحرز ديتم اللو سنيركم ايلو كردوهم فاتينو جن من ما يتردوهم من نحن أكو أنشتئن متن تلعيلي لنا أنا أنا حزن مسكدانا أو وأن من تعيت متهيان سامونغ ومتعت دري الله خني لهم ملاقت نجرو من عين زبلة كنا بكاتي نساتن زنجرهم كله حلم خوينيو زرعهم سمعهم نيرو تحر نسجن كاس النابلة أردي أوه نبياتات تايولو نيروم بزعبا مولادوس بزعبا مكروس بزعبات الساي النابلة كردوم أفتمن قدنا خدو مجارش عقن قزعهم دلاغو سلم سبتحة صغا قد فوام كخير بسبلة يلن بقدن قزع عطو يلوم ناب قزع هزوم معت يوم يبل بدحر زيشعو ما أدو قربهم بارخلنا إلومو نتما أدل علو باريخو قريسو مصحابهم عينهم دم كفتلهم نعين نعهم اسك عيننا يخفتلنا عملاك عينهم عين خان تتخفيتو خلو نقر تدشفنا كنقر يرحق عينهم تخفيتو لهم ترى عيواص ازي خلو من قد زلزار بومزلس بعلو كرستوس او اخو اللو قلتس إلو قن ودياو تصوير وام كيدو مالك كبر مسكنا يبصحيو عملاخنا بالحر زيعتهم من عالو الرقاق يسعون مالي سلا زرعيو ناقويو نبيور ساليم تماليسهم نحواتهم ندك مزامرتي كندقنا نتنقر تنا قدساتان استزتزاربو حقي لهم كداقمين ساتهم من رقاق استموخانهم نخواريات كنقرو خيدهم إبلنا كبر مسكنا يبصحيو عملاخنا سلازي كيدوم دما حواريات أني حمم أتمنى قد زغط أمم كل نقر نقير أمم
من مخانون چراش کم زی فلات وان همه چراش افتانای ما عدگی زیگن پرستاس مخانو خم زلالی و دانا گروم ساتومون کمی دعیز نگر گلوم گهان مهان کوینوم افگزات عاشیم کلو ابزی آخان دگنا یسوس کرستاس بدنگت اما خلم آتیو سلام آخات کمی خونیلوم مسکعل نبال وانت سلازی ابزی انتاینا نمهار کرستاس ابزا گزا آتیو مستم حواریات زینگر نواقع خلو من مخانو نگیروم کلم دگنا عطو گزا ما اقلم آتی سلام نعقات کم انتبالوم زحزوان دی چبتوان سئینام تطویلوم ابزا ساعت زی اگن توماس اینا برنم ساعتم نزم حواریات که گلس اللوم توماس ابزی مساعتم اینا برن گن ولاین بر نساعتم ون ای فرحی ای تحواس ای دنگات ای سنباد خوینم ای تفرحی لوم سلام تای تفرح لغم آنو کب علیه ایلو نب علیه اجهم ایلو کتبابعم فتینو کن فرحن سنبادن حیزوم مسرعه نصوم خانو زیاده خرایق تعلم سلز دلی انتم برخواد دکه زبلع نگری اول کمین ایلوام بده حرز دم ما ای بلافت لو کاس ونگید او عسانی روام سفاف زین ورن اجتماع نی روام حیوان ما هفکن میام دم ما بل عیبل بزی ارگاگیم ملو بملو تحویسم کرستوس کم زت ارگاگیم مکام نسبت نمسکرنت کل عالو مکاو سینم مالت یخونم بر ازی توماس عین برنیل نه توماس که آبی دخیل او متی مالتی نبهواره ازی دیدی موس تبهاله توماس دستی ول کایلم مو انتای کم کمیلوام بکا کرستوس تسی او کدیمن کد ساتان است نگیرن آنا بزح ارگاگیت نه آمن نه نحنا گن بعین ناری اینای اینا سلزی کرستوس تسی او ایلم مو نسوجن کامنای کعلن یلن ایلوام آن نشین کارو ملکت آوا عبیدو انتزیری از عبعته ون عبشین کارو عبگون انتزیتی بفتصم عمن نیلو توماس کانی نیبعلو مخنی عتاد زللو راش بتنسای متان زه عمن سبسل از نبره نای کرستوس تسی ایلوماس حاکری نویلس کنده عدد کنده بوتاتا چوخی اب کم زبوتا خگل اللو تایلوماس ناوی وی اب کم زبوتا اللو تایلوماس ناوی خیل یفاتو اون سلز نبرا کرستوس نای بحق دیو تسی او زبل با عینو ترح کری معد عرتات معد خامات زگبر ای توماس سلز ای امن نیرو من سلمن تاییو توماس ای امن نیز بولم کلیت عبیت مخنیاتات نیروم میمنو تهدم کب صدوق آویان وگن کوینو سلست ولده صدوق آویان انتاییوم توم صدوق آویان زبخالو تنسای موتان یل نیلوم زامنیم بکر تنسای موتان فتصم سب کل علای کل نیلوم زامنیم ولا هواریان نتگزابیر کب کلو نیزو تصوع تصوعو وصلو مس هواریات ولا یخون تنایبو نمن نهبو زبخال نگر اللو بکا زموتا تسای کل نیلو زبل امنت زنو بوریو سلازی به چراش دائمانو مخنیات صدق آوی سلازو خونه صدق آویان کدمیلو نخورستاسو که سلطن سای موتان کمهر کلو امو آل سبکاتو که صدق آویان کاریبامو که عبی حتو رخیب نایلو حتی تو مویم سلطن سای موتان ازی اب لوکاس ونگیل معرف عسرا کف فقد عسران شعاتن کساب سالسان سلستن حتو صدق آویان بزعبات سای موتان ترهبو تایمیلو ما بنای اوریت حق انتایی نیرو حدب با الحدب که ولدم دحرمویتو سیبل موسیقی خومیلی تصحیف اللو
كي ولدن تدعميتس حاو يأتو واما حاو زر إيتك اللو زبل صحف الله أميلهم موسيقى خمزي عيلونا سبعين تمويتس حاو يأتو واما نتاسبيتي زر إيتك اللي لي مهيرنا خميلو نجيرنا ما حانت سبعين إيراس سبعين عمويتو زر إيتك إلو حاو يأتوا سون كي ولدن مويتو كالا حاو دماء يأتوا كي ولدن مويتو كمو النابلس شو عتحوات يوم نزع سبيت يأتي يوم مايلو كلهم جن أي ولد دحر شو عتجن الساب على ميتا أمي لما ممهر تنسى يوم تانا الليل تلك مهر النالها عند حر تنسى إذا تسوون خي نومسي إذا سبيت سكابزهم شو عتحوات نمن يوم يا سبيتهم كتكون إلهم يوم حاتيتهم مغنيرتو صدق أويان تنسايو متاني اللي لهم زي امنو سلاز نبارو يوا كومي لهم حتى امو نمان كتكوين اي لهم اسو زهابهم ملسي عبلو قاس وانجيل معراف عسراء فقر صالسان حموشتان قالب غالو كنن بوباينا تاي لهم دحر تنسايا اي لهم مئتاو متئتتاو يلن كم ملاقت يوم زخوني لهم يوا عبزين متاينا هنرئي دلينا كساب كندزي سبيت سيلوم منزنا بروم يوم صدق أويان كابوم عليت كابوم وقم كوين سلست ولد توماس دما عبي تسعنا فتير الليز ولا تسير إنا ينا والوص أعام من نير بك شنكار بنو شنكار إيدو كريل لني بإيدك دسسل لني إيلو استخرخر اللي مخنات بزيني اتخال اي مخنيات دمام سلام انت اي توماس اي امني الو استخرا خرو لخا خال اي مخنيات تيلنا خا حاجه نقر حفرات كوين تسمعوا تايم زبلو زلو تم حوات هوار بقى وشتنا دنگرگر نيرو نايو گن مسي كريستوس سما خلنا دويلو گن ارگاگي صلنايو بعين نارينا اينا يوم زبلو زلو سلازي توماس حفرت كوين تسمعوا والله انتاي هواريات يلو نهزبي نسب كمورو تخينو رئينا ينا والي يوم كمورو انا قن رئيوم مونا والكو ديخ مهر زبلك عندقنا زجعن نغو خال اي قد داينيرو مالتيو ني توماس مالتيو بازم خنات تقل لبيلو باك استشان كرنز توقع ونستات كلو خير اخو اي امن نيلو مالتيو سلازي كله نحسبه ان ما خرو ان قبره بحب يخون بعصو يخون كاب سبيز حبا كاب سبيز صور مب نجزع بهير كله قلصي كريستوس دما يسمع منيرو ناي توماس لبد ما يريه نيرو كل نجر يفلت نيرو سلازي نزي عمل لهش نخبين بعار عشان نايم عالتي يبل المصحف قدس تحرشهم وانت معالتي يزبل كاب سنبت ناب سنبت قصارو شم وانت معالتي نا مصحف قدسنا بزيد دنا قر ملكع تقميت ولنا عشان نايم عالتي الوازول سنبت تسيئو كريستوس نسقى بزاش نوما عانت سنبت قصيرنا شم وانت معالتي تحرشهم وانت معالتي يبلا لوزا داق ما يتنسايين بلا زلن كلهم ولا توماسون كيتفلي توم هواري عزبهال بمولهم بحبار أفتاق زات عزيهم كله عصو نيرو مع صوت عزيو مسكوات فنسترا كله تعزيو أبزي عدما كريستوس أما أخلهم دويلو سلام نعخاتكم يخوني لهم سكعل النبال بوانا سلازي نمنتاي كالعي متسيو ودو اي توماس كودو اي دلين وشتوري والله نساتهم رئينا يلوم كسبكس انا غاري امين ناول كل يخسبخ زبل شنكلوو اي امنن ونزلو ستقاويني كل يفلت يا كريستوس منت توماس داقماي تقليسو وسلام نعخاتكم يقول مسبالا كاتسيلو تايلنا تايلنا توماس سيلو منات تشجر اب توماس يزلو حوارات ما كلهم امينهم توماس سيلو
نعنا باي أتعب أتخمت أيوم إتكازر قح سشنكر أدوير أيوم أمت أي إتكا نبني أتوو إيلو فاقيد اللمان كرقاقت إدى اللي سلزنا مري إدو العيلو توماس دما ونبقونو ناب إدو كلهم مستنكفة مسأتوغن حوي تغاز إلو مغنياتو ملوكوت بزي مغنياتيو او اگزئیه و املاکیه ایلو گویتای املاکی ایلو مسکیرو علی لسکن بل بانه سلزی تحوی از حیلولو عبای کالی زی گویتای املاکی ایلو مسکیرو مانه سلزی آمینو کرستاس دما توماس سلزر آخان آمین کنی. بهتام که رعاین از عمل نگن پرس آنیم. ایلو؟ آه به امنت کن قبل کم زل نه. به امنت کل نگر کن ریا خم زل نه. نتام است راه زی کنه نعاین عهد کمین کرستوس آمیرون نه. سلزی تنای داغم این سعی نبلا زل نه. کرستوس داغم نم قبر آتیوس داغمای کم قبر تل عیلو زی کنس. عفتی نیم العالو زنبره نایترترن زیم امانن زنبره خونتات ملو ابو ملو عبز داغ مایتن سعی زر رجعت قل علت سلز خونایو داغ مایتن سعی نبلو زلنا سلزی کابز نای داغ مایتن سعی انتاین مهار انتاین عتین مهارو زبل زخونه نت وتات کن مهاری نخابز حدا انتاین مهار نگز آبیار قدم رئینا زی کنن سکیر آنها خون عمنو خمزل لنا مالو نتوما استراحه کنن سلز را آخان نعمین کنی کیر عینی ز عمنو نگن پس آنیم زوبل زللو اصیو کدامی هست لطبب فریحال نگز آبیار تقدامی تطبب فریحال نگز آبیاریو کیر آخای است فرح و نگز آبیار رئینن ریزللو نگز آبیار کو خمزی سن عنو کوی زللو ولاسه به هلو زبوتا کمی گرب کن ما عمل خاتیات کسره. ایل کام. رعایی تو رعایی نگز آبیارس. گز آبیار کم زل خول گزه آمانو خن کام. آن تو محمد عصر حت خلو. کمی گرب کن ما عمل خاتیات کسره. افکن می مسابیل. آن من از ما بین ای زل خو. ازی آن گر زخونت کل علانی رگن من دختر اینیو. ولاسه به حال گز آبیار رئنو لو. سلست ریل لقام علتی. من اتی خان گز آبیار تریو. كم زعينت كن بالكم زلنا؟ أوه. توماس وقي سوي سلزر آخر نعمين كاني. توم كير عيني عمل نبابوس عن إلو. أنا نسخاتكم بإمنت نعملاك كن ريو. بقى هن فرحوا. نزارة وكل يسمع عنا خم زلوا. نصرح كله يري عنا خم زلوا. كن أمم أبزنا يدق ما يتنسى. يمهرنا حدا وجن زيو. كلايون زنجرنا بوانجيل. بوانگل زنگاره نه خلو خا آمن تون کون کمی بوانگل زنگاره نه آمن شیال الله تتوهای لخن آمن الله نه جنت الله تتوهای لخن آمن الله نه جهان نبیسات من قصه سمعت الله لخن آمن الله نه ولا خیر نیر آنان قعزی قعزت هتی دلیا خونی نه آخر کان مرای آه من علمات کم حق عملخ جنت یخون شیال یخون تی جهان نبیسات دیو من قصه سمعت کلهم زیام تحرمات نوریم دروام كهون قيل جن ولا ينر عيوم كن ريوم لنا بصرح أملاخ بقبرو وقال قال سفات شئوا ذالو تتبعيلو تصوصو هايز مثلنا قال قال سفات شيطان كله تتبعيلو من ريوه كم إلا نعم من سفات عجي قال قال سفات عد الزرخبو انتس بحلم ديو انتس برأي ديو زخوانا زاهر کجول صلّم زدالی نبسم وسیط که یاریم دهارزم کم زیام زوال سواد مستمل سوکت حتم کل خا بتعمی عمتن بتعمی باند کل نگرات کوینم ترخبام مالیت گنت مال کون گل تنگیرم سلزی من نمسب کم زعینت بهارالله نمن تای تیل نه توماسون کام عینت تحساس با سلز حزیز و عصازلو توانگیل ما خم نوری اگر کوت صحیف ولو سیال کم زلدیو جنت کم زلدیو شیطان کم زلدیو
በቃ ናይ ጽድቅ ቦታ መላእክት ከም ዘሎ ድዩ ተቐሚጡልና እኮ ደይተጻሓፈልና ወንጌል እኮ ኩሉ ተቐሚጡልና ኣሎ ማለት ናይ ሃዋርያት ስብከት እኮ ሕልፍን ትርፍን እዩ እኮ ንዓና ግን ከምኡ ጌርና ንቕበሎ ዶ ምስማዕ ንሰምዖ ንኸውን እንታይ ንደሊ ንኸውን ዝኾነ መረጋገፂ ነገር ንደሊ ዝኾነ መረጋገፂ ትመስል ነገር ተረኺብና እምነትና ይውስኽ ግን ከምኡ ይኮነ ንደልዩ ዘሎ ክርስቶስ ቶማስ ስለ ዝረአኻ ንኣሚንካኒ እቶም ከይረአይኑ ዝኣምኑን ግን ብፅኣን እዮም ኢልዎም እምነትና በዴና ብቅድስቲ ድንግል ማርያም ኣማላድነታ ብበረከታ ብረድኤታ ክንኣምን ብናይ ቅዱሳን ምልጃታት ክንኣምን ብኣፀደ ስጋ እዞም ቅዱሳን ንዓና ከም ዝረድኡና እምነት ክንገብር ሕማቕ ሓጢኣት ፅባሓን ኮታ ኮይታ እንተዘይተነስየና ኣላ ተነስየና ብኦነት ናብ ቅዱስ ቁርባን እንተዘይበፅሕና ኣላ ምስ ሓጢኣትናን ሰማይ እንተኸይድና ንሲኦል ከም ንወርድ ሲኦል እንታይ መኒ ምስሊ ሲኦል ወንጌል ኣይገለፀልና እንዲ ንሓዊ ቦታ ንበልባል ምዃኑ ብጣዕሚ ዘፍርሕ ኣገላልፃ ገይሩ ወንጌል እኳ ቐሚጥዎ ኣሎ ክንሪኦ ኣለና ንስኡ ትምርኣይ ስለ ዝረአኻና ኣሚንካኒ እቶም ከይረአይኒ ዝኣምኑን ግን ብፅኣን እዮም ዝበሎም ኣብ ሂወትና ኩሉ በቂ ኣመንቲ ክንከውን የርእየና ማለት እዩ ሓደ እዚ እዩ ዘምህረና ካብ ዳግማይ ትንሳኤ ንምሃሮ ነገር ካልኣይ እንታይ ንምሃር ተይልኩም ናይ ክርስቶስ ኣምላኽነቱ ፍጹም ኣምላኽ ፍጹም ሰብ ምዃኑ ኣብዚ ናይ ዳግማይ ክርስቶስ ከዓ ጐሊሁ ተረአየሉ ከመይ እንተኢልኩምኒ ሰለስተ ዓበይቲ ነገራት ኮይኑ ሰለስተ ዓበይቲ ተኣምራት ኣለዉ ኣብ ዕፁው ኣብ ዕፁው ዝገበሮም ክርስቶስ ሓደ ካብ ዕፁው መቓብር እዩ በቃ ወፅኡ ካብ ዕፁው መቓብር ካልኣይ ኣብ ዕፁው ገዛ እዩ ፊኒስትራ ማዕፅኦ ኩሉ ተዓፂኸሎ የ ማእኸሎም ኣትዩ ሰላም ንዓኻትኩም ዝብሎም ዘሎ ሳልሳይ እውን ካብ ኣዴና ቅድስቲ ድንግል ማርያም ቅድሚ ምውላዳ ድንግል ድሕሪ ምውላዳ ድንግል ኢልና ንዛረብ ዘለና ብሕቱም ድንግልና ክርስቶስ ካብኣ ተወሊድ ወፂኢና ብዕፁ እዚ ዘደንቕ ነገር እዩ ስለዚ ኣብዚ ናይ ዳግማይ ትንሳኤ እዙ ደጉናኒ ኣምላኽነቱ ፍፁም ኣምላኽ ፍፁም ሰብ ምዃኑ ሰብ ጥራሕ ነይሩ ተዝኸውን ክርስቶስ ኣብ መን ሰብ እዩ ማዕፆት ዓፅያ ከላ ንውሽጢ ገዛ ክንኣቱ ንኽእል ዶ ኣይንኽእልን ኢና ኣይንኽእልን ኢና ስጋ ከምኡ ክገብር ኣይክእልን እዩ ፍጹም ኣምላኽ ፍጹም ሰብ መለኮት ተዋህዶ ስለ ዝነበረ ግን ክርስቶስ ሰተት ኢሉ ማዕፆ ተዓፂኡ ከሎ ኣብ ዕፁው ገዛዓት እዩ ሰላም ንዓኻትኩም ይኹን ኢልዎም መቓብር ተዓፂኡ ተሓቲሙ ከሎ ክርስቶስ ሰተት ኢሉ ካብ መቓብር ተላዓይሉ እዚ ኢና ክንመሃር ዘለና ተዝገለገለ ሰባት ከመይ ገይሩ ብድንግልና ከመይ ገራ ትወልዶ ይብሉ ይኸው ክርስቶስ ኮብ ገዛ ማዕቃ ማዕፆ ተዓፂኡ ከሎ መስኮት ተዓፂኡ ከሎ ሰተት ኢሉ ኳኣትዩ ሰላም ንዓኻትኩም ይብል ስኮይቲ ክርስቶስ ስኮዩ ካብ ኣዴና ካብ ቅድስ ድንግል ማርያም ብሕቱም ድንግልና ተወሊዱ ንብሉ እንታይ ኸብዶ ይኸው መቓብር ተዓፂ ኮ ተሓቲሙ ዓበይቲ እማናት ተገይሩ ሰተትል ወፅኡ ከመይ ገይሩ ይኸብድ ኣዴና ቅድስ ድንግል ማርያም ብእውነት ነዚ ህያው ዝኾነ ድንግል ፈጣሪኣ ዝወለደት ከመይ ገይሩ ምእማኒ ኣብየና ነቢያታት ተቐዲሞም ተዛረቦ እስኪ ዘቓል ዘኣሓዝዋ ኣብ ትንቢተ ኢሳያስ ምዕራፍ 9 ፍቕዲ 6 ብደንቢ ኣዚኣ ንኹላህና ጽቡቕቲ ጥቕስ እያ ተምህረና ትንቢተ ኢሳያስ ምዕራፍ 9 ፍቕዲ 6 ህፃን ተወሊዱልና እዩ ዝብሎ መን እዚ ክርስቶስ ህፃን ተወሊዱልና ወዲ ተዋሂቡና ኢሉ ህፃን ጓል ከይ ደንገርገርካ ይብለና ወዲ ኢልዎ በቃ ፈልይዎ ግዝኣቱ ኣብ መንኮቡ ኢልዎ ሽሙ ግሩም መካር ብርቱዕ ኣምላኽ እዩ ዝብሎ ዘሎ ኣቦ ዘለኣለም ሓለቓ ሰላም ተባሂሉ ይፅዋዕ ኢሉ ቐሚጥልና ዘሎ ከምቲ ወንጌላዊ ዮሃንስ መጀመርያ ቓል ነበረ ኢሉ እቲ ቓል ድማ ስጋ ኾነ ኣብ ፍጹም ኣምላኽ ፍጹም ሰብ ንብሎ ዘለና ኣብዚ ናይ ዳግማይ ትንሳኤ መሳጢሩ ዘምህረና ዘሎ መጀመርያ ቓል ነበረ ኢሉ ቓል እግዚኣብሄር ነበረ ኢሉ እቲ እግዚኣብሄር ከይዱ ከይዱ ከዓ ትቓልሲ ስጋ ኮይኑ ኢልዎ እግዚኣብሔር ስናብ ሰብ ኮይኑ ኢልዎ ካብ መን ካብ ኣዴና ካብ ቅድስቲ ድንግል ማርያም ካብ ስጋ ስጋ ካብ ነፍሳ ነፍሲ ወሲዱ ነዚ እዩ በእውነት ብሕቱም ድንግልና ከምቲ ብዕፁው ገዛ ከምቲ ካብ ዕፁው መቓብር ጌርና መሳጢርና ዓብዪ እንመሃረሉ ዘለና መዓልቲ እዩ ስለዚ ብኻልኣይ ገጽ እውን ናይ ክርስቶስ ኣምላኽነቱ ንመሃረሉ እዩ ኣብ መወዳእታ
خبز نای داغمایت ساین تاین مهار تیل نام دگاگی من تایز بلوم زلوم کلیت اگزیم ابرت سوگ زامتی استایز بلوم زلوم سلام نعهم میخون سلام نعهم میخون همین اگر کوی بونت افتاد قسم رای و افتاد تنبیت ایسایاس معرف چه اتفاق شدش عن توی زنباب کوانت ایلا تقلی لازل آبوزن عالمیلوس حلقه سلام تباهی لسوع نای سلام آبوا نای سلام بعل بیت سلامی زعبه نگر واقعی کازیر کب سلام سلز خونه سلام نعهت کمی خون طعمی دست بدن نگری کونه سلام تاین حواریات سلام نعهت کمی خونی لوم من تو تشبیرمیم دللو فرحمیم دللو سنبیدمیم دللو حواریات وانه تچنی قمیم دللو بس عواج واتیو بس ممهرم سینم سلامم توصیدو فرحاتیو کم تنعیم هاستم من گرنیات عزبلو نحنا قا نتنازراوی یسوس وانه بجع یورسالیم خوینیلنا خاگر نانیر نایلم تصفوم قریت صم سلام نعهت کمی خون زکوی وانت کسایر عملخ نی سلام عملخ ولی نعدام ون تچنی قم حفتی نی سیال وریدم سیال ورید عدام همشتهش همشته می تن زمان عتاب تسلم عت کنوب رو خلو است سکوب وانت علی تعربی وانت تایلوم سلام لکل کمو سلام نخلات کمی خون سلام نقول لاتكم يغن إلو سلام وزهب عملاخ انتاين عن المهارز تايل نغا ومون حنا غنومي سلام ناس توصل عبتشنك أفر حزن لنا نقرات زرقرق زبولنا قلينا بونت بزوح نقرات كميز نقرق سقري لنا عبتشنك زل لنا سلام نعخاتكم يغن زبل عملاخ معين نعهدكم من سلام نعهدكم يكون يزب لنا زلوا هوا كنت ما حدا نقدر كن ما هرالنا سلام انت هوارات بك سلام سلام نعهدكم يكون زب لهم زلوا وسوم سوم نيرو كن ساتهم بونت مسوين برون بحساب وسيم بحساب رحقهم توماس ابكم زعد زينو تسمعت لما نبقى لي خير نبقى لي ور توماس کنده ای جخیمو، توماس کنده ای تو قایزو، نه کرستوس تن سایکری، گن مسونیرو. نمیدم آن نسخات کمین، آن نسخات کمین رحیق نان قوین بر کرستوس هلم سانا، کرستوس کل گزیم سانا ایزللو، نحنا این رحیق نازللنا، زین عن فتش ازللنا. سلام نعهات کمی خون، نعای نعهات کم نملا علم. حلقه سلام تباهیلی سوا. آبزی. ما تقال لي نحن تتغص خبركم أبي يوهانس وانجيل عرف عسر تربعته فقد عسران شوعة يوهانس وانجيل عرف عسر تربعته فقد عسران شوعة طيب سلام كوبكم سلام يهبكم اللغو لتعنز بكم سلام كم تعلم تبكم يكون لبخ ما يشبر هاي سنبد سنباد عاتي النازلو شبر عاتي النازلو تفعل عليهم خنات فرحي وريس النازل له سبات لبخو ما يشبر يبلن له لبخو ما يسنبت سلام انتاي سلام كباكم طرح زيك وانا سلام اي كباكم اي سلام كالب علوانا خمزي بالله نايب حطو مخانا سلام اي لبقا نايب حطو غير واكرستوس نزيو نبياتات كل نقر يفلت يا مومو ناي سلام مسفن ناي سلام حلقة تباهي لتواع نبياتات تزاربو كرستاس ونرقا قيت اللهم سلام ايلوا ناي بينو ناي بحطو مغانا سلام ايهبوكم اللغو هاي تشبرو انز باكم سلام كم تعلم تباكم سلام ايكونت مغنياتو تعلم تبكا سلام كل غوينيو بلعنا ساتنا نمتو سلام ساتنا سخيرنا نمتو سلام كله وجن كان تعلم زبكم سلام عيكون الناتي سلام تعلم تبكى سلام تملي ساعة وسطو تبز تفل عليه نجرات تمتص سلام تحرد غايق إلّن جنق يخف صوتي يبزح أنا زبكم سلام جن كان تعلم تبكم سلام عيكون هاي تفرحوا هاي تشبروا هاي تسنبدوا سلام يبكم اللغو وسلام نعهدكم يكون يبلنا الله أملاخ ناي سلام أملاخ سلام يبزح لنا
ዘምሃረና ዘመኸረና አምላክ ክብር ምስጋና ነው ይሁንኖ ወስዋት ለእግዚአብሔር አቡና ሐዲሩ ዘምሃረና ስከሰተና እግዚአብሔር አምላክና ስሙ ዘኸበረን ስተመስገን ይሁን ነእግዚአብሔር ቃል ብጥዑም አንደበቶም ስመስኮርና ንቦና ባገብር መድህን እግዚአብሔር አምላክ ጸጋውም ይብዛህና ነያገልሎ ዘመኖም ይባርከልና አህናው ምስተማርናዩ ቃል እግዚአብሔር ተለዊትና 33 ሚቲ መንፈሳዊ ፍራፍሪና ትንሳኤ ዘለክብር ክንወርስ እግዚአብሔር አምላክና ቅዱስ ፈቃድ ይሁንና ሁላይታ አምላክ ቅዱስ እንግል ማርያም ኩለም ቅዱሳን አባ ሰላማ በቃል ኪዳኖም ይርዱና ሞዝ ኸርኩም ዘክርስቲያን ለማንት ነክሩልና ዳግማይ ትንሳኤ አቢ ባዓልዩ አብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 20 ከመንቦ ጌታና አምላክና ኢየሱስ ክርስቶስ ቶማስ አብ ሰረኸውል ሰዓት ብዕጹው ገዛአትዩ ሰላም ንዓኻትኩም ይኹን ኢሉ ሰላምቱም ሰቀደመ ንቶማስ ንዓ ታይልዎ ነይሩ ቶማስ ቶማስ ኣፃብዕትኻ ናብ ዘምፅእ ኣዳዊ ረአ ኢድኻ እውን ኣምፃእ እዩ እሞ ናብ ጎነ ይኣትዎ ዘኣመንካ እምበር ዘይኣመንካ ይትኹን በሎ ቶማስ ድማ ጎይታይ ኣምላኸይ ኢሉ መለሰሉ ኣብ ሰዓት ጎይታና ኣምላኽና የሱስ ክርስቶስ ታይል ተናጊርዎ ነይሩ እቶም ከይረኣዩን ዝኣምኑኒ ውፅኣት እዮም ኢሉ ተናጊርዎ እዩ ማለት እዩ ስለዚ ናይ ጎይታና የሱስ ክርስቶስ መግነዝ ፈትሑለይ መቃብር ክፈትሑለይ ከይበለ ብስልጣነ መለኮቱ ከም ዝተለዓልና ሕና ብእምነት ንኣምን ኢና እዚ ዝገበረ ኣምላኽና የሱስ ክርስቶስ ክብሪ ምስጋና ይብፃሓዮ እሞ ዝኸበርኩም ዘ ክርስትያን ናይ ዳግማይ ትንሳኤ በረከትን ረድኤትን ምስኩላትና ይኹን እናበልናን ናብ ናይ መወዳእታ መርሃ ግብርና በፂሕና ኣለና ዝተርፈና ሓደ መንፈሳዊ ስነግጥሚ ክኸውን እዩ ብሓፍትና ዘማሪት ራሒል ተፈራ ቀርበልና እዩ ኣነ ግን ኣብዚ ክሰናበተኩም እየ ኣላዒሉ ዘጀመረና ኣጀሚሩ ዘፈፀመና ኣምላኪ ቅዱሳን ስሙ ዘኸብረን ዝተመስገን ይኹን ከም እግዚኣብሔር ፍቓድ ብካልእ መንፈሳዊ ምርሃ ግብሪ ኣቆፃ ሰሙ ስካ ንራኸብ በብ ዘለናዩ ሰላሙን ፍቕሩን ሓድነቱን የብዝሐልና ወስብሃት ለእግዚኣብሔር በስመ ኣብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኣሃዱ ኣምላክ ኣሜን ወተንስአ እግዚአብሔር ከመ ዘነግሃ እምንዋ ወከመ ሃያል ወህዳገ ወይነ ወቀትእለ ጽሮ ፈደረው ዳግማይ ተላዒሉ ሰላሙ ሂውና ሐዋርያት ኢሎም ሰላሙ ሂውና ክርስቶስ አምላኽ ኣቦ ናይ ኩልና እንከለዉ ኣብ ሓደ ኾፍ ኢሎም ናብቲ ዕጹብ ገዛ ጐይታና ኣተዎም ካብ ድንግል ማህፀን ከይከፈተ ወፂኡ ኣብ ትንሳኤ እውን በዕሉ እዩ ትንስኡ ዘድንቕ ውልደት ዘድንቕ ትንሳኤ በዚ እንትግረም ዳግማይ እውን ርኢ ዳግማይ ተገሊጹ ሕዚ እውን ብሓይሉ ክርስቶስ ኣምላኽ መድሓኒት ናይ ኩሉ ትንሳኤ ተራእዩ ንማርያም መግደላዊት ኣብ ዳግማይ ግን ንዅሎም ሃዋርያት እንትጭንቑ ጐይታና ኣብሎ ፈጣሪ ዓለማት ኩሉ ዝከኣሎ ብጋህዱ ተራእዩ ኩሉ ዝመሰሎ ጸጋና ኸምልስ ነዚ ይትውዕሎ መጻእንቲ መኽሩ ገዛ ብዕጽቡ ማንም ከይከፈቶም መምህሩ ኣትዩ መጻእንቲ መኽሩ ገዛ ብዕጽቡ ማንም ከይከፈቶ መምህሮም ኣትዩ ስለ ሓደ ቶማስ ጐይታ ተጨነቐ ንኸኣምንስ ብግልጺ ጻዕደወ ተባረቐ እምነቶም ክውስኽ ስለ ዝደለየ ሽንካረ ይርአዩ በሉ ኣነ እየ ሐዋርያት ከዓ ኣዝዮም ተደንቑ ተገሊጹ ኣምላኽ ከም ፀሓይ በሪቑ ሐዋርያ ቶማስ ግን ልቡ ኣደንደነ ምልክት ከይረኣኹ ኣይኣምንን ኣነ ንምንታይ ክእዩ ዝዅሉ ዝበለ ክንረዳእ ከም ዘሎ ልቡ ዘዘንበለ ቀልጢፍካ ዘይምእማን ነይሩ ካብ ዓንትቦ ትለጋስ ኣምላኽ ግን ኢድ እሞ ሰሓቦ ኣእተወ ኣደዎ ምንም ከይዓጀቦ ናፍታ ዘብሰሰት ቅዱስ ደመማ ዮጎቦ ኣእዳው ቶማስ ከም ላስቲኽ ተጨበጣ ተንበርኪኾስ በለ በዕለያም ፅየጣጣ መለኮት ነኽኡስ ከመይ ዘይሓርር ብለዋት ጐይታ ግን ቶማስ ኮይኑ ስሙር ኣርድእተ ኢሉ ከም ዝሓረየና ከጸንዕ ደልዩ መንፈስ ክልእኸልና ተጸበይን ኢሉ ጐይታ ባሪኹና ሃዋርያት ኢሎም ሰላሙ ሂቡና ዳግማይ ተገሊጹ ሰላሙ ሂቡና
وسبحات لك زي أبهير.